الترجي خلال هذه المرحلة انهزم في مناسبة واحدة كانت امام ملعب التونسي ملاحقه الاساسي. محمد كيلاني تحول في بحر الاسبوع الى حديقة الرياضة باء واجرى هذا التحقيق مع بطل مرحلة الذهاب. ايش تعمل هنا؟ نتفرج في التمارين. التمارين تاع شكون؟ تاع الترجي التونسي. ايش معناها بالسوري الترجي الرياضي؟ Espérance. انت تحب الترجي؟ إيه. شكون يعجبك في الترجي؟ طارق كبير. كهوة؟ خالد بن يحيى. كهوة؟ نبيل معلول. كهوة؟ شكون صاحب الطليعة تو في البطولة؟ الترجي. وحسب رأيك مش يكمل البطولة؟ إن شاء الله. واش تتمنى؟ ولا ياخذ ثنائي. في حديقة باء هو على ملك بلدية تونس، يعني الملاعب اللي موجودة من الأرض الصلبة والملعب المعشب، الترجي عنده فيه حق كجل فرق أخرى من تونس العاصمة يوم الأحد، وفرق الرياضة وشغل. يعني ماذا بينا لو كان البلدية تخمم باش تجهز لنا أكثر ملاعب أو مركب أكبر من هذا، نظرا اللي فريق الترجي يشمل 3000 مجاز. قداش في كرة القدم؟ والله ما عنديش العدد الكافي، لكن في كرة القدم نفوتوا 600 مجاز. الترجي يقوم بعملية تأطير شباب، عندنا تشوفوا يوم الجمعة معناها ثلة من شباب تونس يجي لهنا المركب، عندنا مسؤولين نجحوا في تسيير هالشباب هذايا. فماذا بينا لو كان السلطات تمدنا بيد المساعدة باش تساهم في إنجاح مهمة مسؤولين الترجي. فريق كرة القدم السنة الفارطة والسنة هذه ربما نفس الفريق نفس الممرن، لكن فيه تحسن ملحوظ، وما تواجد فريق الأكابر في المركز الأول بفارق 5 نقاط إلا دليل على ذلك. ما فيه سر كبير ياسر، الترجي يملك ممرن مقتدر على الساحة العالمية معروف. السيد أنطوان فتشناكل سوف نناقش فيما يخص ظروف العمل والنتائج اللي تحصل عليها الفريق إلى حد الآن. Généralement, je suis content pour notre joueur, pour le titre, pour l'Espérance. Peut-être nous pouvons gagner le titre deuxième fois. Vous êtes donc optimiste pour la suite? Non, chaque année optimiste, je suis optimiste. Mais maintenant, avance 5 points. Vous estimez qu'il faut... S'il vous plaît. Une autre question. Avant 5 points, il faut augmenter l'avance ou vous êtes satisfait avec 5 points de... Avant nous, 13 matchs, c'est bien discuté après le championnat. Maintenant, nous sommes champions d'hiver, pas champions de Tunisie. Reste 13 matchs. Chaque résultat de football, c'est possible. Et vous, en tant qu'entraîneur, vous avez encore marge de progression avec l'équipe? Notre équipe mélange l'équipe joueur, les joueurs qui sont jeunes, les joueurs vieux, les joueurs avec de grande expérience. C'est maintenant très intéressant l'équipe. Encore capable de progresser? Peut-être. Pas sûr? Peut-être. C'est football. لاعبين قرابة 24 لاعب في صنف الأكابر، نحقق لك معناها اللي ثم 3 أو 4 لاعبين يعرفوا رواحهم نجموا يلعبوا نهار الأحد، الباقي كل مرة ينجم الممرن يلعب أي لاعب موجود في قائمة 24 مجاز يعني في فريق الأكابر. هيئة مديرة منسجمة، نخدموا في جو عائلي، ويظهر لي أنا معناها هذا هو سبب النجاح للترجي الرياضي التونسي. انت مردودك الخاص، شفناك في بعض المقابلات مستواك كان ممتاز، لكن في بعض المقابلات الاخرى المردود نقص، شنو التفسير؟ يعني ممكن في بداية البطولة كان مردودي ما كانش كما هو، من بعد رجعت امكانياتي ومردود تاعي ولا، وانا وليت كيفاش نقولها، عاونت صحابي معناها. قمت بالدور نتاعك. بالدور نتاعي. رشيد فرح، صارت تحضيرات خاصة بالنسبة لك انت ولا هذا شيء كنت تتوقع؟ دائما تحضيرات كما اللاعبين الكل، معناتها تحضير، معناتها الممرن ما يحضرش لاعب ولا يحضر اثنين، اللي لاعب يحضر فريق كامل. ساعات اللاعب يحضر نفسه بنفسه. بالطبيعة ساعات هذيك خارج تمارين اللاعب يحضر نفسه بنفسه، معناتها في الميدان الممرن هو اللي يحضر، وواحد يحط في مخه باش يوصل وعنده هدف باش يوصل له، لازم يضحي باش يوصل. ولا ثم عزيمة على النجاح. إيه بالطبيعة، اذا كان فماش عزيمة ما فماش نجاح. انت توا بالنسبة لك انت البطولة اعطت سرها ولا مازالت؟ لا، البطولة مازالت، سر البطولة ما يجيش في البطل الخريف بركة، فما برشا فرق اللي توصل للبطل الخريف وما تكملش. أنا نشوف اللي من أسباب نجاح فريق الترجي في بداية الموسم هو معناتها اعتماده على ما لا يقل عن 20 لاعب، معناتها اللي كانوا أظهروا كلهم اللي في نفس المستوى، وكل مرة نقصنا لاعب أو اثنين معناتها حتى يكون لاعب محوري ما وقعتش معناتها بلاصة ما فرغتش. النتائج ما راحتش. لا، دل على ذلك المرتبة نتاع الترجي حاليا. وأنت ما تتقلقش كي تكون احتياطي؟ والله لا، خاطر مسؤولية راجعه للممرن، واحد كي يستحق بلاصته ما ظهرليش كان ممرن باش فما لاعب يستحق بلاصته ما يعملش عليه. عندي برشا نستنى في بلاصتي، خدمت لها برشا surtout السنة. تو محمد نصر هشام توا رجع معنا الاحتكاك من جديد. مرحبا. انت مستعد لهذا بالطبيعة؟ علاش؟ الدور؟ بالطبيعة باش نشوفوا برشاده. اي صحيح. شوفوا برشاده احتياط نتاعي، احتياط في الفريق الاوسط في سنة 85. توا حارس اساسي في الفريق القومي منتخب وهز كاس افريقيا. هذيك سمة الرياضة. هذيك هي الكره. فريق يكون برشا اهداف ويحضر برشا اهداف ما يصيرش الكل. وما تعرف فما حظ في الكره. ثم مقابلات لعبتوا فيهم في تونس، خاطر الفريق المنافس يجي لتونس بهدف التعادل ويسكر لاعب ويستقر في الميدان نتاعو في نصف الميدان، ربما هذا زاد عامل عنده قيمته. صحيح، ما انا ما نشاطركش الراي، خاطر مقابلة الكل حتى ربحناهم 7 ولا 4 تعبنا فيهم. تو محمد، الترجي الرياضي التونسي مازال له بقية البطولة، اذا الاياب، كاس تونس وكاس افريقيا. الفريق تعتقد انه مستعد باش يخوض بجميع هذه المنافسات بشيء من العزيمة وبثقه في النفس؟ العزيمة موجودة والثقة في النفس موجودة، والترجي تو معناتها كسب الخبرة اللي خوله باش يلعب على برشا وجهات، معناتها محسوب ب3 ولا 4 سنين على بعضهم يلعب على برشا وجهات. بقينا ان شاء الله السنة فلتت عملناه الكاس افريقيا، ان شاء الله السنة واحد يضيف حاجة اخرى، اما اول مرة نهز في حياتي ثنائي هزيت البطولة والكاس ولا نهز حاجة جديدة. طيب باش ناخذ راي السيد عبد الله حجري، لاعب قديم بالنادي الرياضي الصفاقسي وهو مدرب. سي عبد الله، شنو رايك في نتائج الترجي الى حد الان وفي طريقه اللعب نتاعو؟ النتائج نتاع الترجي حاليا هايلة ياسر. النتائج مطابقه معناها على الامكانيات نتاعها. وكان جاو جمعيات كل كيما الترجي راهو كرة القدم نتاعنا متقدمة ياسر ياسر. الترجي واحد يخمم يقول l'après طارق، فهمني؟ صعيب شوية باش واحد يحكم طارق ولا بن يحيى ولا بن محمود ولا الحارس مرمى شوشان. يقول لي عندهم امكانيات لاباس بها باش تكمل تواصل في النتائج هذوما. وكان الجمعيات يخدموا وعندهم الامكانيات يخدموا في الجمعيات نتاعهم كيما الترجي، في عام عام ونص الكره تتقدم. بالملاعبيه اللي عندنا الموجود، الكم والعدد اللي موجود عندنا والكيف اللي موجود عندنا في الترجي الرياضي، احقاقا الحق المدرب عندنا مدرب يخدم معناه وقايم دوره كبير ياسر، وعندنا فما النتيجة هذه زاد نجم نقولها نتيجة ثلاثية، يعني الهيئة المديرة، الجمهور والملاعبيه. الاهداف نتاعنا عندنا اهداف قصيرة المدى، متوسطه المدى، واهداف على امد بعيد. عندنا في تونس البطولة والكاس. السنة عام مش كالأعوام الأخرى، عام سبعينية. نحبوا كمسؤولين ونلبيوا معناها رغبات المحبين ورغبات كل التونسيين باش الترجي عنده ما يوري على الساحة العالمية. إلى تو منذ 3 سنوات فريق الترجي على الساحة العربية وعلى الساحة الإفريقية قاعد يحقق في نتائج لبس بها، رغم اللي المقابلات والمباريات اللي نجريوها في افريقيا السوداء يعني ماناش مستانسين بها. لازم تجربه. لازمنا تجربه ان شاء الله. السنة هذه تكون سنة التتويج على الساحة الافريقية.